رحیم ولن دا اللہ چی منزہ دے دار شاہد دے نقصاننا قادر دے پائے چی رادو کی رحمان ذات تے شامل دے داغو نوال مانی داغو بخشش طول مخلوقات تا رحیم دے چی خاص کری دوستان دے استجابت دعوات المخصوصان دائی خاص واگانی قبول کریم شبہات مجمع طور کتاو چدا نیکان بن نگان چاہے زکریا علیہ السلام سر اختیارات دی یہود کے بعض خلقات کی دعا عیسیٰ علیہ السلام و مریم خدوان و بخدای سری شریکان کرو ویدی سر اختیار دیں زکریا علیہ السلام دا ابراہیم علیہ السلام مختار گانو لکہ مشرکین مکہ گانو اللہ دے طول انبیاء عزت بیان دی نور مسرت وردن بیان کرل خان کاف ہا یا عین صاد مقطعات درے بعض تعیلات کے اشارہ و تخدہ صفات ہوتا کاف سمانا کافن لے بعدی کافی دے پر بندگان لرام ہے مانا حاضر دے دپار کا بندگانوں یہ ید اللہ فوق ایدیم دا اللہ تائید ددید دتائید دپار سریں عین سے دے عالم ببریتی اللہ پا مخلوق باندھے خبر دیں سواد من صادقن فی وادی پوادوں کی رشتی نے دیں ذکر و رحمت رب کا عبدہ زکریا ذکر من حاضر ذکر دا یاداش دے تو مہربانے کولو در رفتا پا بندق قلبانی سے زکریا ہوں دیکھو جواب سوالو شو تاسو ہے زکریا علیہ السلام لپ بوڑھاوالی کے زوئے ولے ملاو شو خدا بدد طاقت ہو کنا اللہ دا زمان رحمت ہو پدے بندوان دے خو بندو زمان دا خو ما رحمت کرے رہے دعا قبل اول خود خدا رحمتی خدا خود زور نہیں کر رحمت پہ سوچ کرو کرے چا آواز کو درف فلت آواز خفین پٹو ادب دارے سے دعا کہنا پٹے کو ندان خفیہ ندا اور کہے دسڑ دوی خواہو جب لے چراغن خفین چپ ہو گیا ویل ربا یقیناً کمزوری شید یادو کی زمانہ وشتعال الرات شیبن اور بمبل شیر سر زما پا بوڑا والی سپین بمبل ورطوئے تک سپین دے مانا سر طول اختم سپین شیری طور پکی بلکل نشتا اور ڈکی میں کمزوری دا دیر بوڑھا والی انین زجر استاپ بلنمانی یا ربا بدبخت دیتا وہ سیلے ہوئی یا ربا یا خدا جز بند ہے مال ڈکی میں کمزوری یا بوڑھا سپین گرم یم بل تاپ وہ صفت وانی دعوت سیلے نہیں سمچتان ما چرے دعا غفتے دا ربا ذکر تشقی محروم شویم نے محروم ہم نے خیمہ کی چپروتے نے نیک سکنا ہے یا اور سے لمبا جو خوب دنوں تختی لما کن بدعائے کرب شقیہ وَإِنِّي خِفْتُ الْمَوَالِيَ مِنْ وَرَائِي دا وجہ پیش کی داول تصویر سے لگا ہے زکریا علیہ السلام جیت ساجد تو بوڑھا والی کے اجب دارے یقیناً زہری غملت تر برانونا میں ورائی زمان رستو چی دین ببرباد کی یرد دین لہا مال خونش طور پر خذ زمان شاندرا نراک ماتا ملت ان کا رخ پر طرف نولین یا وارث آوسنگ وارثی یرسونی ویرسو من آلی یعقوبا آب سنبالی زمان دین و سنبالی با دین دا یعقوب علیہ السلام دین ورنبیاء سنگ وارثانی ان الانبیاء لم یورثوا دینارا ولا درہما حدیث کے راجی دا انبیاء نے میراث رسو نہ پاتی گئی دیولے ہوئی چی رسونی یا رسو میں نال یعقوب مرسلہ چی دیتا ورثتی دینی ہوئی سنبالی بڑے دین زمان سنبالی باغ دین چرال یعقوب نہ پاتے رہے یا رب و گردے دل رضی غرام دا دعا غفتا آواز اسے زکریا یقیناً تعالی زیر کو پالک چنوں بے یحیائی نمی والے لمخ کے نراو لے گا
پنځه پیغمبران دي چې د ولادت تمخ کې مسما وکړه. یو زموږ نبی محمد صلی الله علیه وسلم، بل یحیی علیہ السلام، دریم عیسی علیہ السلام، څلورم اسحاق علیہ السلام، پنځم یعقوب علیہ السلام. د دې مخکې نه تسمیه شوه. دلته علم نه جلو نو ګرځولم دلا دته مخکې هم نامې درې دوه مطلب یو دا په دې نوم باندې چرته مخکې څوک نه تیر شوی. دویم دا چې دا نوم خدای بلکې مخکې چالو نه ورکړي، خلق په ځان کې خورن. دریم دا سمیان باندې دله په صفات کې شریک نشتا، دا ډېر ناشنا صفات والو صفات آل عمران کې تیر شو. ویلا ربا څنګه زمال کی په کومه طریقه وای زما خدا خوشان لرا زم رسول ان د بوډاوالي نه تی نه خیرتان ایتوی انتها تک نهایت دیر سب بوډایم کا دغه سی وای ملک ورته کذالک دغه سی وای تار رب ویری صدا کار په ما سامنے مات پیدا کړې من قبل مخکې تنه هیڅ اوس خدای کنا ته بوډای نو طالب زیه در کو مخکنی حال درو گو رہا دے عرب آرہ کی مال لرن نخام وہ نخل دارا خبر بنکے خلق سرا دلے وزیم نبکے مانی زبر مانا کم یا نبشی کولے خلق سرا خبر دلے وزیم حال دارے چروغ موٹ بائیم سوین یہ بروغ موٹ چارا بانی اگر حال پر آگے روت دے بقوم خول بانی دے عبادت خانینا میرا آپ کو غرفل عبادت فاوحا الیہم اغیت پہ اشارہ ہوئی کہ تسبیح وائے وقل کو خدای دن یدنشی تباو بے گائے وائیں تو توحید یاداش والا ورکو. انبیاء دا خدای توحید نہیں رہی امرگر تیدا ذکر ہے کہ دا خدای شکریہ ادا کوئے اللہ مالا اولاد راکی دن تک کہتے ماں جو یحییٰ علیہ السلام پیدا شنگیشو وہ ہے اترالا قلنا یا یحییٰ یا یحییٰ واخ لگا کتاب کن کتاب کتاب تورات بقوت پتا قطران عمل پہ کوا بیانی کوا ورکڑو منگل تال فتوا او خیار والے کو اڑو کو آلی کے دیچ اڑو کے انو خیارو چاہتے رازا لکا چلا دیکھو دوتے ما خلقنا للہ منگل لبولا نہیں پیدائشی گو خیارو وحنان من لدنا ورکڑو منگا دتا محبت کو شفقت دقت طرفنا محبت کو دقت سر حنان وزکاة ورکڑو منگا دتا صفائی پاکی زکاة مصدر دے عقیدہ اخلاقر سے پاک و عمل پاکو وکانت تقینو پر ازگاؤں وبرن او دے نیکی کون تیرا مورت لار سرام نو دے سرکش نا فرمان دارنے کو اولاد صفات کی وسلام علیہ یوم ولدا دن سبا سو خدای جوڑنے کی دے سلامتیا کے خدای تا محتاج دے گرے سلام مانی مننا علیہ سلام دے دا خدای طرف نہ پدوانی سلامتیا را پکمرت سے پیدا شو کلچ امری اور کلچ پور تکیب جن دے دا درست حالتوں نے دی پڑے کہ دے خدای تا محتاج دے دیتے احتیاج الانبیاء ہوئی تھے زکریہ علیہ السلام و محتاج و زید خدا نوائی یحییٰ علیہ السلام و محتاج و سلامتی آکیم وذکر فی الکتاب مریم وذکر دانی سے زان لیاد کا وذکر اصل کی ذکر پر طریقہ دا تذکیر و دا بیان ماندی بیان کا دیتا پر ایک کتاب کے واقعہ دا مریم خدای پیدائش دی ولی مریم نہ معبود جوڑا کریں مریم اس صرف ذکر کرے باس دے دا مکی والو طرح مکی والو دا مریم عبادتم کو مکی مویل اصول کے بخاری کی لکلی دا مریم شکلیں جو کرو گا وقت دا مریم عبادت ہے داغے عاجزیو کو رہا کلچے ڈڑے اکڑا دقن پل آہلنا مکان مشرقی تا دا کورن دا سے مشرقی طرف تلا وینو دا غنا خواہ حجابن دا پردے زین پردہ کی بناستو ذکر زنانا دا پردہ پکاری ولیگم پائے پس روحنا روح پر طرفنا روح نہ مراد جبریل علیہ السلام
فتمس اللہ بشرن سویا شکل جوڑ کاغے تا د بندہ برابرم نور چی کل نور اغا متمثل کی گی پا بشریت ملائکوں نے شکل جوڑی کس ما قسم کا دے اور کہیں اعوذ بالرحمن منک ان کنت تقیا پنائی غارم پر رحمان سرستانا کرتا دخدین یرے گے نو رحمان نون تو گورا رحمان لفظ بنی اسرائیل کے دیر مشہور ہو ہم گویلو دعوا حصہ سے رحمانیت دا کنا ان کنت تقیا خیر ولو لگا پنائی پر رحمان سر اعلیٰ کے پیدا اور کئی چیز سڑے خود تقی کا کہ بدماش سڑی کا تشدد و توائے اعوذ بالرحمن اغل رسو کی کا اغوت انمان رسول ربکیم ز قاصر امستاد رب دا طرف نہ رالے گلے شیم خدای رالے گلے خدای فرمائی لے احابا تا خدای کلام دے اللہ فرمائی بخم کو تا تعلق زکی پاک اغیر سرنگ بئی مارا پارا لک ندر سدر ماتا اس بندام ولما کو بغیا نزد زناکارم بدکاری میں چرتن ہے کئی بغی صفت دمانس دپارم راجی اغور تا اقضا لکھے یہ بدغا سے موتم پترا خستار رب ویلی داکار فما بانے احسان نے پیدا کو میں صلاح ولی نجلون پیدا کو یہ مگدہ سے لکھا ولی پیدا کو دید پارا شریع کردو نقائمو دا پارا دخل کو رحمت بدائی کہ ہر نبی دا خدای رحمت لخل کو اور دے دا خبرہ مفضین فیصلہ کرے شے تو خدای پر تقدیر کے لیے کرے گا فحملتهم پس پخیٹ اوچت کر دیا غلرام پوکی دے جبریل و تپوکے ہو تو خیٹ کے حمل جوڑ سا فانتبذت بی مکانم قصیام پڑھڑ سراغ سرے مکان لریتام لرزہ تلارا اس شرما کتاب اس سے چل کی فاجان مخاج راجز النخلتهم اجا د جانم کے دیشی راوست دے لرا اور اجا پوانا دل جاہا مجبور اکرد دے لرا المخاج درد پیدائش د بچیم تنی د کجوریتان د بچی د پیدائش درد دی پکیٹا دائے دوجہ مجبور تیانا یو کجورا دائے تنی تے تکیا والا وے حیرمان نے چمڑے دین مخ کے اوے زیر تیرام نہ کہ منسیا درد و جننا دو جنے چ خلق ب بدنامی لگی چتا جنا کرے بشیر دکم لینا رو ولد پیدائش فنادا من تحتها لا تحزني قد جعل ربك تحتك سريا غردار چنا دار کی ضمیر اگر رسول تراجے کا اگر جبریل جو چاہے ضمیر حضرت عیسیٰ تراجے سے پیدا شو نہ من تحت ہمارے من مکان تحتا دو وقت جبریل جدا شیر پہ لان دے کی اولاد دے آواز والا اور جبریل دلان دے زینا کہ خپکی گا ما یقیناً گرزول استارب تا لان دے استرین یو چینام لاند زیکے چینشتر لوگو چوبر پکاری یا سرین مانے گرزول استاد لاند سردار لاندے گو رستا بچے پیدا لے دا سردار بلی اور خدا زانتا تنر کجوری را غرزی با پتا مانی کجوری تازہ تازہ کجورا وہ چوا دیتا کرامت وی خدا ارحاس تے دنبی و کرامت دو ولی خراؤس کان وقد یعنو سترگری اخی ساتان خوشحال ہو سکا پکی گما کو دلید دا بشر نایوتن داسیوتن چاہی تاثر خبری کئی تپوس دن کئی چی داری سے چل کرے ورطوائنی نظر تو لرحمان صومن ورطوائی سمانا پہ اشارے ورطوائی
اشارہ ورته چې ما منف تکړه رحمان ذات د پارا د چپوالی دروځي ز خبره نه کوم نن دې انسان سره په زمانہ کې روزه کی خبره نه وي صومن د سمتن د دې نظرم صحیح وکړه زنن خبره نه کوم چا سره اوس دې زمانہ کې دا منف ته څوک نشي کوله چې ما منف تکړه چې زما خبره نه کوم دیوا چولار بابا یې خو هزار چولار بابا چا سره خبره نه کولی ولارو خدای دې ورته عذاب ورک په ولارې الکه دا څه نظر دې چې ته ولارې او خبره مکو پاتد بھی قوم تحملو راوستاغی بچے قوم پر تپلاسو کی راغستے ہوں غیر کی رجت کرے لے دیور کرے یمریم یقیناً راتل جو کڑلی او چیز فرین ناکارتان فرید سو استران محفوظ دیر ناکار کار دے خدا سو یخور دہارون نو پلارتا سڑے بدہن نو مورتا بدکارا نہ پلار تتلے نہ مور تتلی دار سے چلو خود دارون پر جو تولے ہوئے دیکھیے تعلیلات چاہے داد حضرت ہارون جو کنا پاک امت بنی اسرائیل کے پر تقوا کی دیر مشہور ہو دان داغ پشان متقیون داب خلق کو مشہور کرے اور وقت ہارون دویم دار سے ددی پر زمانہ کی اور متقی سرے اور پرہیزگار غتب ہارون میں دان داغشان متقیون دا مشہور اور وقت ہارون تاپدار کو بد کرے نو مور دن بدکارا نو اگے اشارہ کر دے بچی تا خبر حسن کو ماں دوسرا خبر ہے تو ابھی سنگ خبر کا چا کرے چلے پکے کے اوڑو کے منہ سنگ دوسرا خبر ہے قال غیر تاسو مکا حضر سره کوم گویا شی علیہ السلام ورکو علی اول تکے اول کلمہ انی عبد الله زدا اللہ بندم دخدے محتاج بندم مان خدای میں جوڑا ہے مان ابن اللہ میں جوڑا ہے راکڑے مات کتاب راکڑے مانے راکڑی وا ماضی بمانے مضارع ہوئی فیصلہ کرے گرزولے مال نبی گرزولے انزو مبارکن نما کنتو بیان کرن کے دین چار گئے کیم مبارک دلتدا مانا معلمن للخیر آمرن بالمعروف ناہی عن المنکر مبارک آگا سڑی توئی چی خلقو تر خیر و رسی کن ما تا حکم کرے اللہ دمان زوت زکاة جسو پوری جوندیم حکم نے ماتا جوندیم شرط دلو لگے چی مری منز نہ کئی کن مری منز نہ کئی عمل چرے تر جون پورے دے نا دلیل پرے چی سلب دا عمل لازی پست جون و برن بوالدتی برن مانی جالنی برن گرزول انزا اللہ نیکی کرن کے رخ پر مور سرام فلا رکھو نہ ہوگا انیرے گرزول مال لنا سرکش و بدبختام سرکش نیما چی رخ دے حکم نہ منم بدبخت نیم چی نافرمانی دا مور دیکھوں والسلام علیہ بیاوگر دیوی دا خدای تا محتاج اور کوئی کو السلام علیہ من اللہ سلامتی آگا پما دا خدای طرف نپکم اور سی پیدا شویم کل چم مرماو کل بچے بیا راجون نیکے گم دیکھ اشارات دے تکی چی انبیاء مری یحییٰ علیہ السلام زب امرم دیم وی زب امرم یوم آموتو حساب امری اللہ نینس کے رد کی دا شرک پر اتخاذ ولد ذالک دا صفتن والا دا خبر جو اندائی صاحب نے مریم دے وین زو وینا حقا وچرا خلق بکی شرک کئی اقول قول الحق خلق شرک کئی بکی نشتر اللہ پارا نری جائز اللہ لران نری ممکن چاہ دی نسی زان لپارا سو ولد خدای لنا زونی نہیں پاک دے اللہ دا ولدنا کل چاہ فیصلہ فی دے وکارو یا غطاو شنا غوشی پائے کیا اگر محبود مدنوا ہو بس کل چی پکیوشن لائے سر روح و بچے پو بطن کی پیداشن سمدستی لارا آخر قیادت شہر
وَإِنَّ اللَّهَ رَبِّي وَرَبُّكُمْ دام بیان دے عیسیٰ علیہ السلام دے دا عطف دے پایا قال انزلان دے قال انی عبداللہ قال وَإِنَّ اللَّهَ رَبِّي خدائے ورکوائی کنو ویلی دے رسو ویلی دکے جدا رو رہا وقال عیسیٰ ان اللہ ربی عیسیٰ علیہ السلام دے ریسی یقین اللہ زمان رب دستاسم مرد اللہ لبنگی خاص قیدہ دنے غلارم دیال عمران کیوں ویلی توحید دے گا جب سوال پیدا شو چگورانو عیسیٰ علیہ السلام چکلے ہوئی بندیما اور اللہ زمان رب دے زمان عبادت مکوائے نو دا عیسیٰ نوری بدے عبادت کئی دا دین دی کم دینا رو جواب دار فاختلف الاحزاب من بینہم مختلف دلے دم قرآن کی لو خلق کے مشرکانوں کے مینس کے اختلاف پیدا کر عیسائیوں کے اختلاف رہا ہے عیسیٰ علیہ السلام نے خدای جوڑ کو مریم نے خدای جوڑ کرو تبائی دے کافران لرا میں مشہد یوم عظیم دا حاضر دے دلوے روزنام مشہد مصدر میمی اسمے بے موافر یوم یاتوننا خاوری باقین بدی پاغرات کے شکل دمونتا پیش راشیم روز دے یاتوننا صدر روز دے قیامت مختوط یوم عظیم ہوئے نن خود خلق زان کن کرے رن کرے اللہ پاغ وقت ہوتا سوائم نو اوری باغ خبینی لیکن دا ظالمان نن زمانہ کی فی ظلال مبین دی پکار گمراہ کے پراترین یوم یاتوننا قیامت تے دلیل پہ مکیوں میں مشہد یوم عظیم دیوئی دیر اتیانو کو روئی جایت نمالوم سے چھ سرے مرشی میں خوری و خینی یوم یاتوننا ہوئی حالکہ یوم یاتوننا یوم الموت تنوئی یوم القبر دا یوم عظیم تو ہوئی چھ روز قیامت دا اور یرا اور قدیلا یوم الحسرت درز آپ سوچنا کرے چھ فیصلہ وہ شیز کارم چھ آپ سوچن روز دا بیاب ارمان کوئے کن ولی شرک کوئے دا خلق نن پا غفلت چلو دی ایمان نروڑیم انا نحنو نرسول اللہ زومن لیام یقیناً زم مالکم دزمکیو دا چاچری پر ازمکابان اور ماتبردی رجوعیم وراثتی ملکیت وذکر فی الکتاب ابراہیم ابراہیم علیہ السلام ہم خلقو دا خدا سر شریک کرو مکی والوں پا کعبہ کے دنہ دعوت ابراہیم علیہ اسماعیل شکلو نے جو کرو گا دا اسلام استقسام میں دینم غوختا حاجات دینم غوختا اللہ عادت ابراہیم تذکرہ گورا آغا خود توحید دا پارا محنت کری آغا خود خدای نے دعا وائی تاسو لگا آغا دا خدای سر شریک کرو یاد کر دیتا بڑی کتاب کے ابراہیم علیہ السلام یاد کر دیتا وذکر لهم بے مشرکان تاری کتاب کی دعوت ابراہیم خبر پیش کا یقیناً آغا رشتی نے پیغمبر ہم ہر یو نبی صدیق و نبی دی رشتی نوالی تے گورا لال تے مسئلے کری سلور غلیا بتی ویلی کلچ پلار تے پلار زما لما تعبدو پس دلیل بانے تے عبادت قائم لار نہ دلیل غائی گا دا چائے عبادت دعوی چاہ چاوری نا اینینا ان دفکو رشیستانا سا مصیبت مالک دنفم نہیں گورا معبود خواہ پکار دے چاوری اینی اور مالک دنف ضرری کر دی خدا سے ندی نتو عبادت پس دلیل بانے کہ دا صفات مشترکہ یہ مرو کم لاسی دی اور اینا سفید در کولی شیول اور عبادت کر دویم یپلا را یقیناً ما تراغلے دیلم نا رچتا کرنے راغلے پس زمان تا دے شازبتا تخیم لار برابرم اور خبر دا یا بت اتبعنی توحید پس اتباع رسولی کر اتباع رسول پیش کئی اس خلاول ہوتا ہے تبینی نے بے دبیرانی شیو مخ کے ہوتا وجہ پیش کرا کہ ماں کردہ تیلم نے سے تاثر نشتر ذکر تائم سے فتح دینی دریم یہ پلارا لا تعبد شیطان تابداری سے شیطان مکوائے یقیناً شیطان تے رحمان ذات نافرمان عبادت شیطان سی دعوتوات
پشر کے شیطان خبر منل دیتے بات تو شیطان ہوئی کہ انسی شیطانی کہ جنی بڑے نافرمانی ایب دار زما یقیناً یریگم کیوں برسیتا تا عذاب رحمان ذات دا طرف نانو شیبر شیطان مر گرے پا عذاب کے گراول کے تو توحید بیان کر پدوین کو ہوتا ہے اتباع سنت بیان کر درین کے منع اکڑا دے اتباع بغیر اللہ نا سلورم کے لئے تقریف بیان کر جتا مکمل بیان ہوئی کر خپن نرمل ہے جا لارو تک اسے وطے خواہ آیا مقرائے تو زماد آلہان یا ابراہیم تھا تو گرو زمان لحجی زمان لحا مانی زوئے مددگار گرم اور تیتنے مقرائے زو تے الہ ہے مطوئے نرے کمانا نشی دینا لار جو منت نزبل ڈیرو کنزم یو رجم دا شتم اور پکان اشتلو تم رجم ہوئی اور پریک دمان رمالی اندی رمودا مدتن طویلتن تا رکشوی زمان محمد دہن طویلن بلمان ملین مانے پریک دمان لرو روگ موت زرکش سرطانو ایم کرنی وام دے قال السلام علیک اور کہتے کہ سلام توضیع ہوئی السلام علیکم مراد نہیں لا اصیبک بمکروہ سلام علیک سلامتیا دا زمان دا طرف نہ پتا بانی اپلا رزتا تو سنوائن کتمی وحین وہا شڑے من شڑا دیتا ہوئی سلام نہ رخصت ہے زستا نہ رخصت تا تو سوائمنا زبردر لب بخنا غارم در رب نمانی ہدایت بغارم یقیناً رب زمان پما دیر مہربان نے ابراہیم آخشے نے لپلارا بریوان لارے دا خدای نا آخ دے کنانو داغانا بس آخ شیزوئے ویلو تو آتو ویلکم زدڑکم ستا سناو داغا سیزننا چتا سے بلے دا خدای نا سیوان وادو ربی زخو صرف رب بلم اگر ابراہیم علیہ السلام حاجتونا دقبل رب نغاری محتاج دیکھا او امید میں دارے چنہ بہنزو پر سبب دب بلنی زمان رب لنا شقین محروم ذکر رب نغارم پرے با محرومی گمنا بلکہ قبلی بلالام بس دین تلے ہجرت کرو ارکلائی چپا ڈڑے اکڑا دینا ادا چانا چری والا بندگی کولا من دون اللہ دا اس ذکر کر کہ اعتزال پر سبب دا شرک داغی ہو صحیح نے جدا شعر او با منگا دوتا اسحاق و یعقوب دا کول منگل ذولو پیغمبران سویم ملور کن بیا دائن رس من وستیم ملور کچھ خپا نہیں کہ پلار پاتے ہیں زامن خود اشتا کا مسئلہ خود جاری رہا انبیاء ہوئی بخلو منگا دیتا من رحمتنا او بخا وحبنا لهم ما بخلو دیتا من رحمت بازی در رحمت خبلنا رحمت کل رحمت خونی خود رحمت سیسی کنا خدا اور کری اور گرزولے منگا دیلر لسان صدقنا لیام جبا در اشتیاؤ ذکر در اشتیاؤ اوچت جبن مراد در ذکر اشتی نے اوچت مانا پا مومنان رستنوں کے ابراہیم علیہ السلام اسحاق علیہ السلام یعقوب علیہ السلام بڑی اوچت ذکر پر یادی گی نیکان خلق یاد کردی تا کتاب کے موسیٰ علیہ السلام یقینا نام سن کرے شو رسول النبی مخلص و پاک رسول المخیم ویلو قاصد ہو تو خدای طرفنا نبی انو خبر ورکو ان کے بندگانو تام آواز ورکوں گا کہ رسول سے جانب نہ خے جانبوں کی طرف کلاو اور منگرانی دے کنے جین رازدار راشتا سر دراز خبرے کو دعوت نبی اچت شان ذکر کی تو لیکن آریو کہ نا دین نا دا منگا اتاوات کرے قربنا منگا نزدے کرے منگا تو تبخلو در رحمت دا جنان اور داوہ حارون علیہ السلام نبی رور والا منگا نبی کرے ددو اختیارات نیش دیکھو محتاج دے دارین یاد کے دیتا کتاب کے اسماعیل علیہ السلام کتاب کو حضرت اسماعیل مددگار کریں
حال دارے داو شان وګورا یقینا دې رښتینه لوز والو صادق الوعد اور نبی کی صفت خاصه مشهوری پاره چې دې وړي سره وعده کړو دریو پس هغه سره راغی دا وسولاوانته وي تکلیف درا کوئی بل صادق الوعد ناہی کا مدارس ہوئی ناہی کا فی صدق الوعد الصبر علی الذبح لار تغیر مال لوا اگا آدمانی کلک شکنا دا پورا صادق الوعد دیکھا رسول مو نبی مو حکم دے کا اخفل احلتا مانی اخفل قروالا یا اخفل تابدارو ترمان زود و زکاة دا دیر شائق ہو اگر رب پنیز بانے دیر قوراؤ لیکن رسول بولے نبیو خدا خنو امر بے دمانزر زکاة جکانو پتاولے گئے چی پپل معبود ناؤ تاکوئے معبود کر دولے دان یاد کے کتاب کے ادریس علیہ السلام قرطبی ہوئی غرد آلا چی ادریس علیہ السلام پیغمبر دے پا بنی اسرائیلوں کے اچھ مشہور خدا چی دا نوح علیہ السلام نے مخ کے تیر شیر حضرت ادریس نصب ناموں کی راجی اگر سب بھی ثبوتا نصب نامی دی اللہ نوح علیہ السلام نے مخ کے دے اور نبی ذکر اور مقام دا فکر نہ کرے معلومی شرار بنی اسرائیل سو پیغمبر یقیناً دیم رشتی نے نبی دوبارہ کے خلق کو کسے مشہور کری گا دیم جندے کرے دیوی تلو اسرائیل السلام کرے چھ ماں بانستیلو کرے جنت جنت تا شدن نہ لڑا ہو تو عزت چوڑ چکا نہیں جنت نہ سوکبار ہونے دی زبانہ استم پکے ہو دے خدا سرٹو کی جوڑی کری دی جنت کے ناس کئی جنتیان اللہ جامع گرن دی خواہ خدا سر نورا مشیندی نہیں شکتا پتہ پانی کار کئی دی کو ہر یو پیغمبر دا سزان نے جوندے ثابت کرے رہے باجی ادریس علیہ السلام و الیاس علیہ السلام یوشے دار بنی اسرائیل نبیو یقیناً دیم دے رشتنے نبیو اور تکڑو دے منگا اوچت مرتبے کام مکان نبیا مرتبہ اوچت صرف دانے سے جنت کیوں ہاں داریں گے تو معراج پشپا باندھے دے پسل اور مسمان کے ہو معراج پشپا متشکل اور تک اس دیکھے انجام متعلق آیت ہے جزائی ذکر گئی داغ کسان چ اللہ انعام کرے پدی باندھے من النبیین پیغمبران دا سوک دی من ذریت آدم داد اولاد دا آدم علیہ السلام ندی داد اولاد دا چا ندی چپور تکڑم دنو علیہ السلام کرام داد اولاد ابراہیم علیہ السلام ندی اور یعقوب علیہ السلام ندی تو خبروں کا دا خطول اولاد دی کنا آدم علیہ السلام نے سوک پیدا دی نو علیہ السلام نے پیدا دی ابراہیم علیہ السلام نہ پیدا دی یعقوب علیہ السلام نہ پیدا دی سلور کا آبا ہوئی ذکر کرتا وَمِن مَنْ دَادَا چانے دی چنو وَتَ ہدایت دا توحید کرو وَاسْتَبَيْنَا مُنْگَ غَرَقُو دا پار دا پیغمبر ہے چت خلقو کنا لیکن وہ سگر ہے جب کلچی بیان دل پائی آیا سنہ دا رحمان ذات میں پریوتل و سجدہ کو ان کی و جڑا کو ان کی فتور پر چلا چول انبیاء خدا تا محتاج دی اللہ کا عجز دی تاکول خدا سر شریکان کا سوان داری چی چول انبیاء دین سو خدا تا عجز داروس سے خلق شرک ولی شوروں کو فخلف من بعد مخلف نزاع السلام رالم دائی نرس تو خلف ناکار نائبان دار نبی نرس تو خلق رالم دین والا برباد کو برباد کو مانزل راو تابی شود شاواتوں منہ سے برباد کی حدیث کے راجی من ازواہا فوہ لما سواہا ازیاؤ اگر فنور سیدنا پر طریقہ والا برباد ہی کر مطلب دار دین برباد کر دین صلاة ازاد سو دین بربادی شرک کو بدعت اگرل دیتے اتباع شہوات میں زرد چری بمقامشی غین غین یومانت جزا غیم دا جزا والغی دا جزا دا سزا دا سرکشہ سرام ایتو مقامشی یا دا جہنم کی اوکن دا ایتو مور مقامشی
مما سوادا چانا چی توبہ استجر شرکنا ایمان راوڑ عملی کرینے دا کسان با جنت داخلی گی ظلم منی پریوانے جنتنا دا مشواری دا چوادہ کر رحمان دا دبندگانو سرا بالغیب اتحاد دنلی دو دائی کے جنت چاہی دے لینے یا قوادر دری پی یقین دے یقیناً دا اللہ وعدر ماتین پورا کرشے نبوری دی پری جنتن کے دے فیدے خبریں مگر اوری بس سلام سلام دار جانبنا دید پارا پائے کے رزقی پائے کے بکرتا واشین سواؤ دے گا دوٹے منع ہے چھتے ملنگر دے امینس کی وہو کی گرد نہ سبا دے گا من ہر وقت کیا ویلکی دا جنت تے نوری سو میں نے بادنا منکانا تقیام ورکو یہ دبن نگانونا حاغ چاہتا چھے زانے بچکڑی دا شرکنا ددانا چاہتا پارا دے ومانت رسول اللہ دے امر رب دے سکے جب دملائے کو ذکر گئی اور سر توحید نبی صلی اللہ علیہ وسلم جبریل توڑے ما یمنو کان تزورنا اکثر مما تزورنا سشی منع کرے تعالی سے تزمگا ملاقات دا دیر رازیم دیر رازہ کر ہم کو پتا خوشحالی ندایت نازل شو بلسان جبریل نشورا کھدے دے منگا مگر بہکم در رفتام ورد ملائکو سے اختیار دے چھے کھز دے راشی تو بری چھے در اب مر نہیں ولی اللہ اختیار کی راگا چھزم مخیطی سے چھزم شاتی سے چھمینس کی ریم لیکن آئے دے اختیار کلینا زمینہ مخی زمینہ رسو زمینس کے تو دخرے پہ اختیار کی یا دینا زمینہ مخی چھ سحالاتو یا زمین رسو سخائی یا پر مینس کے دنیا دا حال تو دخرے پہ اختیار کے نہ دے رب قائرون کے دے چیز اللہ نہ حسن نہیں رہی رب دے آسمان دزم کے دمابین پس بندگی اغلا خاص کے اکلک شہدہ غفو بند لگئے وستبر لباس دے تبر خط لکی دل دوئی ولی آن تعلم لہو سمیہ آیت فی جن اللہ تعالی لرحم صفتیں تو خدای صفت کی چر تو سوچ نہیں میں نا رب بل نشترے نو بندگی بل لمکوئے اکر ایسا کی زجرونا پر زواجر اول زجر تو پینکار دا باس باندے وائی انسان کافر آیا کل چزم ورشم نو زبط یار استے کم جو اندے تاب سنگ کی جواب کریں آیا ندیات دے انسان تج یقیناً پیدا کرو دے مخیون نو دے حصے تیز پل تا دوبارہ جن پاولنی جن قیاس کی کن جتا قیاس ہوئے اور قسم نے سا پرب بانے خامخادی بجمکم و شیطانان ٹول بیا بدیا جروم چاکرا دا جانم نا جسین پر مخپراتم جانم نا چاکرے ادرے دے بنشی دے یارے نا تو زنگنان بپراتے ہیں بیا بڑا جدا کم دارے ڈرے نام چکمی اور ددی ڈیر سخت ہے رحمان پر مقابلہ کے پنا فرمانے اشد والا رحمان دیا مانے دوی مشر امام دو سرکشے جسو کی آبت نرا جدا کی اغب مخ کی کیو دانور وور پسی کی رحمان اب ایمانی کا ثم لنحن علم بالذین مولا بیاسلیان بیا اللہ زخال من پاغ چابانی چی لائق دے جانم تر داخلے دو اللہ یہ منگ تا پتہ رکھنا چی سور دے جانم خلق دی زبیت راج چونکم وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا دی آیت کی یہ سو تفسیر ہے یہ خدا خطاب عام دے اور ماند عروج سر داخل دل مانا بیدائی نشتستا سنئی سک مگر داخلی کی بدے ہوتا دے داس علا ربک کا درب پنیز باندے حتما مقضیان فیصلہ پورے شریم اور بیابا بچکو چنا لذین اتقو لراو پریدو بظالمان فیا جسیا پائے کے پڑھوا سے پراتا جانم تبھی کول خلق دیدننا دیتا تحلت القسم ہوئی پا حدیث کے اور تم رضا شرام متقیان چورتا دی دا سیل دا پارا زیبا او بگوئی
دویم ماندار چې وارد دی کې په معنا د داخل نه نشته تاسو نه اوته لا واردام مگر را تیریږي با په جانم د پاسه په پولی کړ پای وټول را تیری دا در پنځبانی او لازمه فیصله را بیا و بچکون د متقینو پرېدم ظالمان پای کې پرمخیم معنی پری بوزي درې مدار کې منکم مخکن خطاب در سرکشان کرا اغا مراد کا نشتتا سنائے سرکشانو مگر ٹول بزی جہنم تا دا طرف پنجبان فیصلہ ختم شو کلام ثم ننجی بیا بزو اباسم دا جانم ناغا چے اتقو دان شرک نہ بچ کرو کو گناہگاروں نے جانم تتلو اور ظالمان وانے ہمیشہ مشرکی پائے کہ وہ پریگی پرمخ مرو بل زجر لائے کله چې بیان شي په دې زموږ آیاتونه واضح دلایل د قران دلایل د توحید وایذا کافران مومنان تام کم یو د دوارو ډلو غره مقام والدی او خاصه مجلس والدی دی ګره د آیاتو په مقابله کې خپل مالونه پیش کی زموږ مقام تاسو نه خره زموږ ډیر تاسو نه خره زموږ مجلس تاسو نه خاص کرے تاسو غریبان مریبان راجع مشیے تو قرآن پیش کرے دی په دنیا غرور کئی اللہ دے بان سے غرور کئی دیر ہلاک کریم ددین مخی قومنا چاہا احسن و اساسا وریا خود سامان والو خود شکل والو اساس مانی سامان لکوئے دیر خیستو ارے یا شکلون منظرون دیر خیستو ہمیں ہلاک کری قل من کان فی الضلالۃ فلیمدد له الرحمن مدا دا سوایا غصوب چی پا گمراہے کی فلیمدد دا امر دے خود پمان دا خبر باندے آسوب چی پا گمراہے کی محلت ورکی اغل رحمان ذات محلت تاثر اچھلا معلوم دی خیستہ مجلسون دی ذات الخدای محلت در کرے حتی چکلوی ناغ شری سراوات کی عذاب یا قیامت زرد دی تو پتہ لگی چھ سوک دے شر مکانن بد مرتبے والا اڈیر کمزور لخکر والا عذاب پا وقت بے پتہ لگی چھ سوک دے بچکولی شی کنا مال دے بچکولے نشی مجلس دے بچکولے نشی معلوم ہے تب شر مکانن بیا داخو گمراہان چاہیے خدای محلت ورکی ویزید اللہ الذین اہتدوا ہدی زیادتی کہ اللہ تعالی محتدین لپارا ہدایت دی لخدای پدی تکالیف سرا پدی اعتراضون سرا ہدایت علم زیادتی والباقیات الصالحات مکی کاف کے تیر سن اگر باقی عملی نہ چننے کری باقی ذکری چاہ ساری باقی دے سواد اشتا غردی پنی ضرف تاپ پدنا غردی پزید واپس آئین درین زجر فرائیت اللذی کفر بیعاتنا بخاری کی لکھی جو خباب رضی اللہ تعالیٰ نو اراد عاص بن وائل کافر تا وطئے ما تعالیٰ لواری کرے گا اور شاب زمان مزدوری آتا اگر انہیں درکم حتی کی چتپ محمد صلی اللہ علیہ وسلم کفر ہوتی اگر از کفر نشم کو لیتا کہ تمر شی بیا پور تشی اگو تے خان زب بیا پور تکے گم یاو کنا وہ زن بیا چ پور تشم نہ انت برا سر مالی بیا در کا مسنا بیغم کینا تو کیسو ہدایت آوی کی نازل شو آیت خبر ہدایت تڑی پہاڑ چ کفر کرے زم پایا تنو اوئی چ خامخاورا کرشی ما کمال اولاد تفسیر کرتبی ہوئی آیت عام حمل کا آغا سڑے چھ کفر کی زنگ پایا سنو وقالا بے داوی نقم تو اللہ دین آبائی ویبارت لوثانی زچ پڑے شرک بانے کلکم نو خدای بمالا معلونا و بشیرہ گئی در دنیا مشرک دے دنیا کے مشرک دے ہوئی زچ دے اولیاء و لزمہ بابا گان میں نیولی دی دا زچ پودے بانے خدای مالا مال را کئی بشیرہ کئی اللہ یبتل عال غیب
آیا دے خبر دے غیب نا کدا غسر رحمان ذات تر اللہ چارو ویری تکواز بمال در کو یا وہ آخرت کی تعلیمات در کو کلا قرآن کی دنی میں نہ دیکھا کلا شورو دے مخ کی کلا نہ اتر دی دے دنی میں نہ پدے خواہ قرآن کی دلی دے کرت کلا راغ لے کلا در رد ہے پمان امراضی کلا در حقا پمان راضی کلا مانی ایچرے دا سے نہ دا نہ غیب دانی نہ دا خدا لوس کا ایسے خبری کئی نہ خام خالی کمنگا غچرے وی او زیادو دل دا زام نہ زیادی کون ونرسو ما یقول مالک منگا دا خبر چرے وی دے برازی من تیواتے دے وی مال اولاد اللہ دا مال اولاد دے ما تپاتی دے بتشر تشتور را روانی بد زجر اگرا واتخذو من دون اللہ آلیتا زجر بے شرک نوری دے خلقو دا اللہ نسوان اور مددگار آلیہا ولی ولی عبادت کی لیکونو لو مزدہ دے پار چشی دیلا مدد ورکون کی عزوی مدد تا سب چی شرک یا لہی نوری سلے نوری وہ مدد لے نوری کرنا کہ بابا را مدد کی کلا سرے سا مدد نشی کو لے بلکہ انکار ہو کی دو جید بند گئے نام مکی سورہ انس کے تیرشو کا نا خبر نہیں اور شیبہ علیہم زدن دریب پا مخالفان بیان کا ان کی دری مخالف بیان بور کی چمن نہیں خبر اسے تامبان درو جو کری دی علم ترى النار ارسلنا الشياطين على الكافرين بل زجر آیا نہ گورے منگا مقرر شیطانان پا کافرانو توزو مزا خودکی اغلر پا خود کولو موحد پا مقابلہ کی خودکی کی خالص از ویلکی عزیز المرجل کٹوائی کی خودکی کی خالص اور تقی دل رد شرک پکارنو تیزی ہے چھے کوا شابت نرشا اللہ ان تلوار مکو تپدیبان دا عذاب یقیناً مشمارو دل روزی پشمارنا یا مجنہ دری پشمارنا دری دشمار روزی راب اسی عذاب تے فکم رضوی پرز دا قیامت بانے چی جمع بکنگا متقیان رحمان تا وفدن میل منوں پر شکل وہ خدایتی چیز میلمہ پر شکل کی اور شروع مجرمان جہنم تا وردن تگی وردوی احتاج تا لا یملکون الشفاعت الا من اتخذ عند الرحمن عہدا لا یملکون ضمیر خیار مجرمان تراجے لا یملکون الشفاعت لأحد لا لانفسهم اختیار نہ لری دا مجرمان دا سفارش دخل زانن پارام سفارش دی دچان نشی طلب کولے نیشتا ہو سرا لا یملکون النفی دا شفاعت دا مجرم دا پارا الا استثناء منقطع ہوئی لیکن آسوک چاغت سرے پنیز رحمان بنے آدنو فلہو شفاعتوں اغل پارا با سفارش کے دیشی چکم واحدی اتقذین دا رحمان احدن بالتوحید دا مجرمان اختیار دا شفاعت میں لری زان دا پارا ما لیکن سوک چاغت چیز رحمان صلی اللہ علیہ توحید ناغل پارا با سفارش وین دویمان دال لا یملکون ضمیر دے متقیان تراجے کا اختیار نہ لڑی دا متقیان نہ سفارش کولو سفارش دری پہ اختیار کے ہونے الا من مگر آغا سوک با سفارش کئی چاغت سے پنیز رحمان بانے احدن بالاذن دتا دے زن دے آغا سوک با سفارش کئی چاغت اللہ دی دے اجازت اگر اذن ملوشی بلا اذن سفارش نشی کہہ رہے ہیں بلا اجازت دام تقیان سفارش نشی کو لے در مدا عام کا لا یملکون کی کا متقیانی کا مجرمانی لا یملکون شفاعت احد اختیار دا شفاعت دی اچال نشی لرلے الا من اتخذ عند الرحمن عہدا دی نشی کو لے الا یشفعو لیکن یشفو سفارش باعث ہو کوئی چرخ دے پنیزبان حد توحید غسیم معاہد پڑے سفارش کو لیشی برسوگ نشی کو لے اور معاہد دپارا بچے لیشی رد و دا شفاعت قہری خواہ چو خدا بانی دا چاہ زور خواہ نہیں چلی
دی وی نہ زولی اشتکن وائی دی ولد رحمان نازولے سورہ کہف اول اور مریم آخر یوشان لقد جئتم شیئا ادا یقیناً راتلو کو تاسو خبر درنے تا دا خدرون شیم تو مجدن لے نزدید اسمان میں شوش فی درے دواجے ہوش فیز مکان اور آخرو زیدہ غرونا درے دریں دا حیبت دواجے چدا دا شرک آواز تاسو دے مخلوق کرے دیو جنان داو رحمان ولدان چی دی بلی رحمان ذات دپارا ولدان بلی امو یا دا خداینا زولی را مدد شدا چی ہوئی کنا داو دا خودین ناکار دے حدیث پر آدمی دیتا عرضی ہوئی دا خدای تا عرضی ور کئی کنزل کئی اللہ تے کنزل کئی یسبنی ابن آدم علیہ میں کلو ذالک بڑے آدم ایمان تے کنزل کئی دلنگی پکار دا دیوئی چی خدای لا ولد کرے نہ مناسب رحمان ذات لرچے ولد نسیم کہ رحمانی نو ولد تے ساجتی آغ دعوت صورت نشتہ سوک دا چاہے چیزے اسمانی روز مکہ کے اللہ آت الرحمن عبدہ مگر پیشکی با رحمان ذات کا پائے جگائے تو دنیا کے اندی عبد دی آخرت کے بم پائے جگائے پیشکی تو الخواجز بندگان یقیناً اللہ دی شمیر لقد اختاہم را گیر کری دیو شمیری لی دی پشمارلوم اختامن را گیرول دا خدای را قدرت بے حاطہ کی لی دا علم بے حاطہ کی لی شمیری لی دی دا چور برازی اللہ تعالی قیامت برابانے فردان زان زان لان یوازی بھئی مال بور کر نہیں شفی بور کر نہیں وہ مختصر بشار یقیناً آئی چی مان راولے عمل کرے دینے زرد ورکی بدیت رحمان ذات ودن مینام یا خو حدیث کی راضی اللہ کے سری سرمینہ کئی اور معاہد سرا جبریل توید سرمینہ کاز اور سرکم جبریل علیہ السلام اسمانی ملائک ہوتا ہوئی اسمانی ملائک کا تسمہ کے آواز کی چاہے دو سرمینہ کوائے دا مومنان پزلون کے آگا سرمینہ پیدا شکن دیتا ہوئی سہج اللہ الرحمن و دام بے غرض زمین بے عوض زمین یا وزن مراد دے مقام الوز زید محبت کرے جنت تے رحمان بولم جنت پر گئی فإنما يسرناه بلسانك لکہ سورہ کاف پاول کے دا قرآن دو حالت ذکر کرو گا دلت اخر کی ذکر گئی یقیناً آسان کرے گا دا قرآن تاپ لغت باندھنے تاپ جبرے گا عربی رہا مانا دار آسان چلو لے منگا قرآن تاپ جبان خطا کے پکینا دیر پانا چیزیں اور کہ پدے سرا متقین ہوتا ایر اور کہ پدے سرا قوم جگر مارتا اول کے ایلو سورہ کہف کی قوم جگر مار سوک دی الذین قالوا اتخذ اللہ ولدا سوک چو خدای پر نازولی نسبت کی مشرکان دا جگر مار دی کا آخر کی تخویف دنیای دیر اللہ کریم ددین مخ کی قومنا حال تو ہے سو من ہوں من احد نو تسمعوا لهم رکزان آیا تمومی داغینا یوتن تو ہے سمانی مومی اور اینی احساس مانا بالبصر آدیان سے مجانے کی سوکشتر یا اور تاویلر سے کشار کشت چاہتی جو اینا ختم شو دلکہ اپنا درے میں اسفاد قرآن کریم شروع رہا آئے کی سورہ کاف و مریم دواروں کی دفت شبہات ہوا اور یہ مسلمانی چندہ پارا ولد نشترے نہ گولے نشترے رحمان ذات سے دا سورت طٰہٰ ہے دری سورت دوائم دے سورت الکلیم کلیم مانا موسیٰ علیہ السلام دا نازل شے پس سورہ مریم نا ترتیب کیو شان ربط سورت مخ کی طرف سوجود ہے اول دار جمخ کے دعوت توحید ثابت کر بدعت شبہات شکون نشترے کی دی صورت کی تشجیع اور کئی داغے پر تبلیغ بان
دا صاف خبر دا پڑیر بہادر ہے سردار رسول پکار دوامدار سورہ مریم پاخر کی تخفیف دنیاوی چڑیر ہلاک کری دی من قومنا سورہ مریم کی داغے اور نمونہ پیش کی بواقع فرعون گور فرعون داغ قوم تباہ سے چونکہ دا پا محلکاؤ کی آخری قوم دائر سے کپا مثال کی پیش کرے باقی سورہ مریم کی رد و شفاعت طاہری دی صورت کے بم اگر رد شفاعت طاہری اس کو پیش گئی رب تسمی مکی بیان شو دعوت دی صورت سورہ دعوے دا التشجیع علی التبلیغ یا پھر تبلیغ بہادری ورکول تیزی ورکول پر تبلیغ دا مسئلے چلا مسئلہ ضرور پورا سوال دا تشجیع دا پارا دا مسئلے تعین بتا رہے تبلیغ کہنے دا کبھی مسئلے بتائیں سورت کی دعوی توحید مشتا ادوار دائے حالت سیدی برابر یہ تو سورت کی دعوی تشجیع اغسپت کرتا نو دعوی توحید پر کشپت کرتا اور دعوی توحید اس بات دپارا دی صورت کی رات ترقی ہے چلت آخری دلائل بیان کری سورہ کاف و مریم کے دلائل میں دی صورت کے اس بات دپارا لس دلیل نمل دعوت تشجیع اور دویم آیات کیا قرآن نظر نازل دریر پارے کی پر تکلیف ہے مگر تذکرہ ہوا تھا تذکرہ کی کلر کلر تکلیف راضی برداشت کروائے بلداون نحم آیات کرا ہم نصاب دا تشجیع ہے بہادری سنگ و پکاری دعوت النبی علیہ السلام پشان یا تشجیع اور آیت کیوں کو ہے طاہران سے بس سجدہ پرے ہوتل اور شر رام انائے کولے تو فرعون نہ کو نہیں کرے سکتا دو آیات کی ابھی میری جمون چرتانوں کو رکھو یہ فرعون کوج سکائے تاڑیر کا بہادر الفاظ دی جاننا ہم نہیں آیت کے اب مجمل بیان کری جدا امباد ما قد سبق دامن دا تذکیر دا پارتا کا بیان بیان دراصل پنجل سے آج کی یوسل پنجل کی دعوت ایدم واقعہ تو تشجیع پا رہا اس سلبی طریقہ رہا خبردار مسئلے نے نسیان ہونے کے یہ روالے دربان رانشی لکہارت ایدم نے جو خبر یہ رشے ہوا دا مسئلہ یہ رہنے کے وہ دا یہ رشی نے ابلیس پر خوشحالی
دیتے لکھی تشجیعات شپگ دعوت توحید مشپگ کرت بیان کرے گا اور تم آیات کی لا الہ الا ہو سرا بیا سوال مسلم آیات کیوں حضرت موسیٰ قدام الصلاة لا الہ الا انا سرا بیا نوی آیات کی راجے تفسیر دے نوے آیات کی ہارون علیہ السلام تفسیر کرو نا واغویلو سین ربکم الرحمن رحمان ذات کا برب ہوا ہے ہاں اتن یہ آیت کی بیا الہ دے لا الہ الا یوسل سوال سے آیت کی وتعالى اللہ الملک الحق پاک بے اللہ بادشاہ پاک بے گنے یہ شریک آغتنی شخصوں کو طرح سے دینے کی ناخر کی اوسط دیر سے آپ کی تسبیح و حمد تسبیح حمد دعوت توحید دا توحید پریش پر طریقے بیان کر تسبیح حمد الوہیت دا اللہ علو بخدے عزت والے دا اللہ ربوبیت دا رد شرک کو مختلف طریقوں سے رہے گویا کہ رد شرک فی الربوبیت اور رد شرک فی الالوہیت دوارا پری صورت کشتا ولی فرعون آغا سڑے شاغ دعوت ربوبیت کرے اور شرک امکا الوہیت کے بھی صورت کے داغ واقع رہتا ہر کلے کی توحید مسئلہ دیکھی وہاں تو لفظ آخری دلائل بیانی اول کے مینس کے اجمالی خلاصہ دار چاول تمہید دے یا تفصیلی واقع موسیٰ علیہ السلام یا تشجیع پارا یا واقع آدم علیہ السلام للاختراع ذن اسباب النسیان دار تیتم واقع وزیلہ پیش کی کہ دا نسیان نظان بچ کے دادر اسباب نظان بچ کے لفظ دلائل اور شپک غلط تشریح شپک غلط توحید تفصیلی خلاصہ دا صورت مشتمل پر دو بابوں اول باب اشپگ اویات پورے اشپگ اویات 76 پر ایک اولن ترغیب قرآن تدویم آیات کی بیانی دعوت تشجیع یا نہ آخری دلائل دی پاسنگا نہ دی سلورم آیاتنا اتم پورے زیادہ 50 نہ 55 پورے روزے ان کی دلائل مطلب بس دارے جو اقدار متصرف اللہ غیب دان صرف اللہ دو ذل پڑے کی دعوت توحید راوڑے اور تمیات کی سوال نسیات کے واقع موسیٰ علیہ السلام تشجیع پارا تفصیلاً پائے کے مضبوط والے دسائرانوں د تشجیع پارے دو آیات کی ذکر کریں موسیٰ علیہ السلام ہم سمرک لکو مرگری سمرک لکو آخر ختمی پر تقریف بانی سلور آیت اور بشارت 15 آیات دویم باب صورت اختتام پوری اور ایک ادام حضرت موسیٰ تکلیف جانب دا قوم نہ بیانی دو آیت نہ شکر دا قوم دا طرف ہوتی تکلیف را گئے خلق ہو یہ تشریح ہوئی قوم پر شرک اختشم
سامری گمراہ کر. آج ختم سی آیت سے تخفیف اخروی سلم آیات کی بیانی تفصیلاً. جارس واقع آدم علیہ السلام اور تخفیف دنیوی یوسل 38 آیات کی مختصر اور تخفیف اخروی یوسل 40 آیات کی عامہ بیرون بھائی تسلی رسول طائر سب دیر خیات تھے اور آخر کے زجر دے دائر سب دری دیر خیات ختمی با پر زجر بانے نمینس کے دعوت توحید سلور کرتسوا لیکن ہم ذکر کرا اور تشجیع ایسی نہ بکی مکی کی سلوروں نے دے کے دوشپن نشپک داشت تو صورت امتیاز برائی تفصیل دا قصے دا موسیٰ علیہ السلام بیان دا عذر آدم حضرت آدم سے سکڑی عذر سو دی صورت کے عذر ذکر دے چھ نسیان دے نسیہ بعض احوال دا روز قیامت دا صورت مطلب داؤ کہ قرآن استاذ دا بہادر کتاب دے دا توحید مسئلے دا پارا پر دلائل سر والے گلے شیر بہادری کے موسیٰ علیہ السلام اور دعوت مرگو سارو پشان کمزوری کی گئے ماں اللہ کا بنی اسرائیل چاہیے جلو نسیان امت ہے اللہ دعوت ہے دم نے نسیان شو اللہ و کامیابی در کی اور قدر خلاف ہوں کو ناخرت کے بڑا اندر اچر سے دار سورت دان مقصد ہوئی دلی صورت دا خیستہ ترتیب ہو پرے جزی صورت پاور دلوں عمر رضی اللہ تعالیٰ عنہ ہو اسلام راو ہے وہ صورت حصر دارا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. سورت تمگل سورت تواہا ذکوئی چاول کے پتواہا شوروں نے اور کلیم و مرتوی جو واقعات موسیٰ علیہ السلام پکیرا. بسم اللہ پرندہ اللہ کے بادشاہ حق و مبین نے رحمان دے نعمت نعم کری بطول و خلقمان نے حتیٰ کہ تو بنی اسرائیلوں رحیم ذات سے دوستان خاص کری دوستان رسول سہارا جادوگر موسیٰ علیہ السلام پوق کے آدم علیہ السلام خاص کری پر رحمت اور پر غفران کرا تو آہاد مقطعات نے ادری تاریخ چی نکلے بخاری کی نکلے بخاری میں سید نے جگہ روایت کی سواہا اصل کے پر نبتی جبہ کے نبتی علاقہ بھائی بجب کے سواہا بڑے رکھے تھے یا رجل تھا یا رجل اور دمن فرح البطر